ہݨ سائیں اس نعت شریف دے وچ عہدے لکھن، عام مخلوق دے وچوں جیڑھے اساں عام لوگ ہیں، ایندے وچ عظمیٰ یا اعلیٰ درجے دے جیڑھے لوگ ہن، انہیں کوں بندہ آہدن۔ جیویں اساں آہدے ہیں، یعنی چنڳی بندگی کرݨ والے کوں بندہ سݙیندن۔ ول انہیں بندیں کنوں اعلیٰ کون ہن؟ او ہن ولی۔ اے درجے لکھے سے۔ ول ولییں توں اعلیٰ عظمت والے رہبر ول او رسول ہے۔ ول رسولیں کوں بھیڄݨ والا اعلیٰ خدا ہے۔ اے درجے ہن سارے۔ انسانوں میں بندے اور بندوں میں ولی اعلیٰ، خدا کی ذات جو دیکھے ہے سب سے وہ نبی اعلیٰ۔ غلامانِ نبی میں جو کریں زندہ وہ مردوں کو، کریں زندہ وہ مردوں کو، ولایت ہو تو ایسی ہو۔ مردیاں کوں زندہ چا کرے۔ قم بإذن اللہ، اللہ دے حکم نال اٹھیا۔ او اٹھا کھڑے۔ اے درجے ہن۔ ٻئی جا تے لکھے سے، ہندوستان والی سرکار معین الدین چشتی اجمیری، رسول ہند غریب النواز، آپ دی ذات پاک اتھاں تشریف گھن ڳئے۔ اتھاں جو ڳئے تے اسلام دی کوئی گفتگو فرماوݨ لڳن تے کہیں توجہ نہیں کیتی۔ خلیفے کوں حکم فرمائے نے، خلیفہ ونڄ پچھ آ، اتھوں دے لوگ کیڑھی ڳالھ کوں زیادہ پسند کرن؟ انہیں ونڄ کے پچھا تو انہیں آکھیا سی، اتھوں دے لوگ سرنگی کوں بڑا پسند کرن۔ اچھا، فرمائے نے، ونڄ سرنگی گھن آ۔ او سرنگی گھن آئے، فجر کوں آپ نے چوک دے وچ محفل چلائی ہے۔ سرنگی دے اتے ایویں او رودا ہوندے، اوندے اتے ایویں انگل فرمائی نے، اوندے چوں آواز تھیوے، توں، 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 ایویں آواز آندی ہے۔ بس فرمایا نے، ہیں تاں سب دا مالک توں، سارے دا بݨاوݨ والا تاں توں، کافریں کوں بݨاوݨ والا ہی توں، ہیں، اعلیٰ ادنیٰ کوں بݨاوݨ والا ہی توں، اے ساݙی ڳالھ کیوں نہیں سݨدے؟ بس او توں توں دی آواز فرمائی نے، تے ایویں جو جھمن، ایویں جھم جویں پڑھے نے، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ جاہیں پڑھے نے کلمہ شریف، سارے جھمدے ہوئے انہیں کلمہ شریف پڑھ چھوڑے۔ او لکھیں کوں مسلمان کر چھوڑے نے، جیڑھے انہیں دے اپݨے ہن منݨ والے تاں ہن پئے۔ تے ایں طریقے نال ݙسیندن کہ آپ نے 90 لکھ مسلمان کیتے۔ کہیں تے جبر نہیں نے فرمایا، اوئے، پڑھدیں کلمہ ٹھیک، نہ تاں تیکوں میں مریناں۔ کوئی نہیں۔ دل تے اثر، دل تے، او دل دے اتے اپݨا اثر پیندے ڳئے، اوہا توں توں والا اثر او تھیندا ڳئے، او وی اوویں جھمدے تے کلمہ شریف پڑھدے ڳئے۔ سب مسلمان کر چھوڑے نے۔ انہاں دا اے وچ ذکر لکھے سے۔ کرم جس پہ خدا کا ہو، حاصل کردہ رضا کا ہو، خالص بندہ وہ مومن ہو، اثر جس کی نگاہ کا ہو، نظر ایک کا جو ہو چلنا، پڑھیں لاکھوں ہندو کلمہ، پڑھیں لاکھوں ہندو کلمہ، کرامت ہو تو ایسی ہو۔ اڳوں غوث الاعظم دی ذات پاک، جیڑھا واقعہ بیان کیتے سے چور کوں قطب بݨاوݨ۔ ول ویکھ ڈھایا کھڑے ہک ٻیڑا، ٻیڑا ٻݙا ہویا ترائے نے۔ او تاں پتہ کیوں ترائے نے، کیویں ترائے نے۔ ٻڈھڑی ہک ہئی، اوں اپݨے پتر دی شادی کیتی ہے۔ شادی دی جنڄ چڑھائی اس، دریا دے پار ونڄݨا ہاس۔ جنڄ چڑھا کے، ایݙوں دیگاں چڑھوا کے، گوشت روٹی جنبی پکاؤ، تے میں ہݨے آئی۔ تے اوں ہک ݙیہاڑے خیال کیتا تے آکھے، عالم ہک آئے، او آہدا ہا، نبی پاک دا معراج ہوئے تے او 18 سال گزرن ہک رات دے وچ، او کیویں گزرے ہوسن 18 سال؟ اللہ فرمایا، ٻڈھڑی اڄ آئی پئی ہتھے، میں تیکوں ݙکھینداں ول کیویں گزردن 18 سال۔ ہاں، میݙے نبی کوں ول ذری ہک دل اچ ݙٹھے تاں اپݨی ڳالھ تے نہیں پکڑیندا۔ آہدے میکوں توڑے کوئی مندے کڈھے پیا، میں کجھ نہیں آہدا، بݨاوݨ والا جو ہاں۔ ہیں سئیں، اے پیو کوں کوئی مندے کڈھے، آہدے بھا لاوے، ہݨ کیا کروں، ڄما تاں کھڑے ہیں۔ ڄمایا جو ہیسے۔ او اپݨی ڳالھ تے نہیں کبڑیندے، او ٻئے دی ڳالھ۔ ایکوں کجھ نہ آکھو، مہربانی کر۔ جیڑھے ویلے پتر کوں کوئی مارݨ پووے تاں ٻیا، او جے جائیں، اوئے خبردار، تیکوں کئیں آکھیے ایکوں ہتھ لا؟ ول اللہ تعالیٰ فرمائے، میکوں تاں جیڑھا کجھ آہدے آہدے، تے میݙے رسول دا حیا کرو۔ بس اوں جو اے ڳالھ کیتی، اللہ تعالیٰ فرمائے، کھڑ وت ݙسینداں تیکوں۔ پار ڳئی ہے، بس دھیتے در تے ڳئی ہے، ہݨ ݙیکھاں میں پرنیندی تے آیو۔ ڳئی جو ہے ونڄ کے دھیتے در تے تھوڑی جئی دیر ٻیٹھی ہے، دیدی سارے سامان سبب جیویں ہن پرنیندے، کنوار کوں نال لیندی، وت آ ڳئی ٻیڑے تے سوار تھی ڳئی۔ ساری جنج اونویں، او ٻیڑا آدھی اچ پہنچ تے غرق۔ ساری جنج ہر شے ختم۔ ایویں جو گھمر گھیر ولی، اللہ نے اپݨی قدرت کمال ݙکھائی ہے۔ ہک پھٹا وچوں نکلے، اتے ٻڈھڑی، پھٹے دے اتے ٻڈھڑی، او تردی ہوئی تے ٻاہروں نکلی، بے ہوش تھی کے ایویں، تے ول او تھٻاکے کھاندی پرلی کندھی تے ول ونڄ لڳی ہے۔ بس ٻیڑا تے یکا غرق، ݙٹھے سے کشے کائنی۔ بس ولا اتھوں لہندی ٻہہ تھی اتھائیں کنارے تے جتھوں ٻیڑا روانہ تھیا، آ رنی تے آ رنی تے رونجے رونجے۔ ہک ݙیہاڑ غوث الاعظم تشریف گھن آئن، فرمایا نے، ٻڈھڑی کیوں ٻیٹھی ہیں اتھاں؟ آکھیس کیوں ٻیٹھی ہاں؟ تیݙی نگری دے وچ میں پتر پرنا کے آئی ہاں، میݙا ٻیڑا غرق تھئے، میݙی کشے بچی کائنی۔ ہک کلھی میں آ بچی ہاں، ہݨ روندی ٻیٹھی ہاں، کیا کراں؟ فرمایا نے تے اللہ دی کیتی تے اتے راضی تھی ہݨ۔ ہݨ تیکوں پچیندے ہیں پار ونڄ۔ آکھیس ایویں ونڄاں، ایویں خالی ول ونڄاں، کیا ونڄ منہ ݙکھیساں؟ وکھرا میں پتر پرناوݨ آئی ہاں، جنج برباد کریندی تے ویلی۔ میں تاں نہیں ویندی۔ اے جیڑھا غوث الاعظم جو ہے، میݙی جنج ولا بحال کر۔ فرمایا نے، جیڑھے مر ویندے رہندن، انہاں کوں کون بݨیندے ولا؟ جیڑھے مر ڳئے، ڳل ڳئی، ہر جے ڳل ڳئی۔ آپ واپس ول ڳئے۔ گزردے رہن وت، کئی سالیں دے بعد آئن۔ فرمایا نے، او مرے اجڑ ٻیٹھی، روندی ٻیٹھی ہئی، اوندے رووݨ دے پاݨی، ہنجوں جاں پاݨی کٹھا تھیندا ہے، ایݙو کندھاں ݙیندی ہئی مٹی دیاں۔ چیل توݨی ٻݙ ڳئی ہے رووݨ والے پاݨی نال۔ اوݙو 12 سال وی گزر آئن، 12 سال او گزر آئن۔ وت ولا غوث الاعظم آ ڳئے۔ جیلے اݙو آرڈر تھی ڳئے، او ڄݨے غوث الاعظم ونڄو پئے۔ حکم تاں رب دا چلݨے، اللہ تعالیٰ حکم ݙتے، رب دا چلݨے حکم۔ تے تہاݙے ذریعے اساں ولا اے سارا کجھ کرݨے۔ بس آپ ٻہن، فرمایا نے، ٻڈھڑی اجݨ ٻیٹھی، سر کھانی کیہاں مرنئی؟ ول ونڄ ہݨ۔ آکھیس، جیویں کر تیویں کر، میݙی تاں ٻیڑا سارا واپس ولوا ݙے۔ ہر شے میݙی واپس ولوا ݙے۔ فرمایا نے، او ٻیڑے والے کوں مچھاں کھا ڳئن، مچھیں کوں ول ٻیاں مچھاں کھا ڳئن، انہیں کوں ٻیاں کھا ڳئن، کئی سمندر پہنچ ڳئن، کئی کتھائیں پہنچ ڳئن۔ میں کہیں دے کھادے پیتے اڳاڑاں؟ جیں دے کھادے پیتے اڳاڑے پیا اڳاڑ، میکوں تاں ہر شے بحال ݙے۔ اخیر مدعا مکوں لمبی ڳالھ ہے۔ آپ دی ذات پاک نے اپݨے اللہ دے حکم نال تے رسول پاک دی رسالت دی عظمت نال ٻیڑے کوں حکم فرمائے، تمام ہر شے کوں حکم فرمائے، ہر شے، دریا، جنج سمیت، کنوار گھوٹ جنج سمیت ہر شے ساری واپس کر۔ سنیہے ݙیکھو ول۔ دریا ہر شے واپس کر۔ دریا ڳوڑی ٻیٹھا۔ ہر شے واپس کر۔ جا آکھݨ ہا، ایویں گھمر گھیر چلی ہے، ایویں چلی جو ٻیڑا تر ہے۔ او پھٹا نکلیا ہویا ہے، پورا ہے۔ وہی اللہ سئیں پورا کر ݙتے۔ سارے اتے پورے ہن، کنوار گھوٹ ہر شے پوری ہے۔ ولا اوکوں واپس کندھی لڳے۔ کندھی لڳے، ول ٻڈھڑی کوں سوار کیتے نے وچ۔ ٻڈھڑی ٻیٹھی ہے، اپݨا سارا سنبھالا کیتے۔ فرمائے نے، سنبھال سب شے۔ جنج کی سنبھال، تریمتیں، مرد، ٻال، ہر شے سنبھال، سب شے سنبھالی۔ تسلے نال سنبھال، ولا گلہ نہ ݙیویں۔ ہر شے سنبھالی ہے پئی۔ تے وہی تیں توݨی ٻڈھڑی آکھے کہ واڄے آلا، واڄا سݨا ہݨ۔ اوں آکھے میݙا واڄا نی وڄدا۔ میݙے او چوب ہئی جیڑھی پتلی، او ہئی جیڑھی، او میݙی کائنی۔ میں دول کت نال وڳاواں؟ ول غوث الاعظم نے فرمایا، مچھاں، واڄے آلے دی چوب ڳول آ ڄا۔ او کئی کئی چاہن، کئی کئی چاہن، اوں آکھے، میݙی بانس آلی کائنی، اے بانس چا چائی وڄن۔ میݙی ہئی سنی ڄال دی ہئی، اوہا ہووے۔ آخر او ہک مچھی ڳول آئی، او اوں نے گھدی، سنبھالا پورا تھیا، ول دول وی وڄݨ پئے ڳیا، اونویں برات چڑھی، اونویں ونڄ پہنچے دریا دے پار، ونڄن تاں اڄݨ 1 the time ہے۔ 1 the time ہے، تے ول جلے برات پار ڳئی ہے، انہیں آکھیا، کار پوی ٻڈھڑی اللہ بھاویں، دھیتے در تے ٻاہݨ ہی کہیں کوں نہیں وی ݙتا، نہ کوئی ساہی کڈھݨ ݙتی ہے۔ مرے اتھاں ڳئی جو ہے، جیویں کہیں ونڄ کے تے، کوئی نہر ونڄ کے بھیݙ ٻکری کوں پکڑے چا ڳئی ہے، کنوار کوں میں چیندی تے ولی آئی۔ او آکھے، ٻڈ مرو اللہ بھاویں، 12 سال روندی رہ ڳیاں، میݙا ٻیڑا ٻڈ ڳیا ہا، میں رو رو کے 12 سال دے بعد ٻیڑا گھن آئی ہاں سلامت۔ آکھے، مرے کوڑ مریندی، دریا دے پار 12 سال گزرین، اتھاں اڄݨ 2، 3 گھنٹے گزرین۔ اللہ نے ݙکھائے کہ میں قادر ہاں ہر شے تے۔ دریا دے پار 12 سال گزرین، دریا دے بلکہ 3 گھنٹے گزرین۔ ہݨ 3 گھنٹے جیڑھے گزرین، اتھاں 12 سال گزرین۔ اللہ تعالیٰ فرمائے، ٻڈھڑی ݙے حال، سچ منیں می، سچ منیں می، ہک رات دے وچ 18 سال توں گزروا سڳدا ہے۔ ݙاڈھا خدا ہے، جیڑھا ایں کرا سڳدے، او ساݙا کجھ نہیں کر سڳدا۔ ساݙا کجھ نہیں کر سڳدا۔ جے جتھاں اساں خطا گناہ دے اندر ہوں، تھائیں پکڑے چا، لیراں چا کرے، نہیں کر سڳدا۔ لیکن اساں دلیر ہیں، اساں ݙردے شردے نہیں سے۔ ہائے ہا، ݙٹھا ہوئے خدا ہیں توں وݙا۔ ہاں، ساݙی تک ہی نہیں پوندی۔ لیکن او جیڑھے ویلے کبڑیسی کیا کریسی؟ زندگی مکا چھوڑیسی۔ آکھسی، ہاں، ونڄ عزرائیل دا گھٹ ڳچی تے جند چھڑا۔ بس ختم۔ ساݙی دلیری کم آویسی۔ او پھٹے تے پئے ہوسوں پچھے، پئے رگڑیندے ہوسوں۔ بھاویں کوئی جیویں پیا کرے، ڳلیسی، بھاویں سٹ آسی، جو کجھ کر آسی، کوئی پتہ کائنی۔ اس خالق بے نیاز دی بے نیازی توں ہر وقت انسان توجہ رکھے کہ کتھائیں ناراض نہ تھی پوے۔ ٻہوں کیتے سے یار ہݨ توݨی۔ ہݨ بس، بس کریں گے۔ جو چوروں کو قطب کر کے خالی جا پہ نصب کر دے، اڑا ٻیڑا ترا کے جو مونجھی ماندی کو خوش کر دے۔ جیلانی پیر ہے وہ جو قدم جن کا ولیوں پہ، قدم جن کا ولیوں پہ، جو طاقت ہو تو ایسی ہو۔ آخر تو میں اپݨے سائیں دی کرامت لکھی۔ نہ کسے پڑھائی ہی نے، نہ کہیں درس بھیجے نے۔ تمام علوم دے اتے عبور عطا فرما کے ایݙے ولا ٻلھائے نے۔ انہیں مہربانی کیتی ہے، نہ تاں رل ڳیا سے۔ انہیں دی مہربانی تھئی ہے، اڄ تہاݙے سامݨے سٹیجیں تے چڑھی ٻیٹھے ہیں۔ عروج ہن سئیں، نعرے لڳدے پئے۔ حیران ہیں اوں شان ݙیوݨ والے دی شان تے۔ بڑے حیران۔ نہ پڑھنے کی ضرورت ہو، نہ در در کے دھکے کھاوے۔ جے مرشد ہو اویسی تو بنا پڑھے بھی علم آوے۔ نہ ظاہر میں بتاوے جو، اوجھل ہو کے سکھاوے جو، اوجھل ہو کے سکھاوے جو، عنایت ہو تو ایسی ہو۔